السلام علیکم، میں ہاں محمد آصف، آپ دیکھ رہے ہو یوٹیوب چینل کم والا منڈا۔ ہمارے موٹر سائیکل تاں ݙیکھ گھدے وے، ایہ ہے ساݙی موٹر سائیکل۔ تے اڄ جیڑھا جمعہ ہے، اڄ کم کینسل کیتا تے ہݨ ڄلدے پیوں جمعہ پڑھݨ، تے جمعہ ہی پڑھدوں تے اڄ دا مزیدار ولاگ اتھائیں بݨینوں۔ تے اڄ ہک یوٹیوبر ہی ساݙے کول آوݨ والا ہے، او تہاݙا ݙٹھا ہویا ہی وی ہے پیا۔ تے جیڑھا ہے او تہاکوں ول ملویسوں۔ تے بھرا ہی میݙا آسی موٹر سائیکل تہاکوں، موٹر سائیکل اپݨی سی ڈی گھدی ہسے، او تہاکوں وی ݙکھیسوں جیڑھے ویلے آسی۔ تے جیکر ساݙے چینل تے نویں وے تے چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو کوں لائک کرے۔ اتھوں دا ماحول ݙیکھ گھنو سئیں، اے جتھے اساں کم کریندوں، اے او والی جگہ ہے بھئی، جتھاں کم کریندے۔ تے او مسجد اچ ماشاءاللہ خطبہ پڑھیندا پئے، تے اساں ڄلدے پیوں ݙہیں، تے ٹائم تھیندا پئے 1:30، 1 وڄ کے 30 منٹ۔ تے ڄلدے ہیں، جمعہ پڑھدے ہیں اور ول واپس آندوں۔ اڄ ول تہاکوں گھوم پھر کے اچھا جیہاں ولاگ بݨینوں۔ جڑے رہیے ہمارے ساتھ ویڈیو کے۔ یہ آ گئے ویور، جمعہ ہم نے پڑھ لیا ہے۔ یہ ساری عوام، یہ دیکھو، یہ پیچھے یہ گھر جا رہی ہے۔ جمعہ اس مسجد میں ہم پڑھا ہے۔ یہ مسجد میں دکھاتا ہوں آپ کو۔ اس مسجد میں جمعہ ہم نے پڑھ لیا ہے اور اب جا رہے ہیں واپس گھر۔ تے اور میرے بھرا the phone آیا ہا، بھئیے دا، او آہدے پئین اساں نہیں آ سڳدے، تے موٹر سائیکل توں آ تے اتھوں چوک توں گھن ونڄ، حامد پور چوک توں آ تے موٹر سائیکل گھن ونڄ۔ تے ہݨ ڄلدے پئے سے موٹر سائیکل چھکݨ۔ موٹر سائیکل چھکینوں تے او وی یوٹیوبر نہیں آ سڳیا، اوݙے وی ڄلدوں، ماحول وی تہاکوں ݙکھینوں اوݙوں دا وی، تے اوں بندے نال وی تہاݙی ملاقات کروینوں۔ تے اوݙے وی اساں آپ ڄلدے پئے سے۔ پہلے ڄلدے ہیں اتھوں موٹر سائیکل چھکینے ہیں، موٹر سائیکل چھک کے ول ڄلدے ہیں اساں اوݙاہیں۔ تے اتھاں ونڄ کے راہ وچ ول نہیں ونڄ کے تہاݙی۔ ہݨ اساں ڄلدے پیوں اوݙاہیں تے اوندے نال ڳالھ تھئی ہے۔ او آکھیس سئیں میں آندا پیاں ایݙاہیں، توں ادھا سفر کر آ تے ادھا سفر ہے میں کر آناں۔ ہݨ اساں ڄلدے ہیں چوک تے اور چوک تے اساں ویسوں، او پروں آ ویسی۔ تے جیندے کولوں اساں موٹر سائیکل بھیا کولوں گھنݨی ہے، او وی آ ویسی اتھائیں، موٹر سائیکل وی اتھوں چھکیسوں تے ایندے نال وی ملسوں، ول مل کے ولا اساں آسوں واپس۔ ویور، اساں ادھا رستہ نبیڑ آئے ہیں تے ہݨ پچھوں ادھا ٻیا رہندا پئے۔ تے اڄ تساں میرے کوں ݙسیسو کہ میرے ویوو موبائل دے نال ویڈیو بݨدی پئی ہے، رزلٹ کیویں ہے پیا۔ تے اساں ڄلدے پئے ہیں ہݨ ٹردے، تے موٹر سائیکل جیڑھا او ابو چھک ڳئے، اونڈے ڳیا ودے کم ہک، تے اساں آپاں ڄلدے پئے ہیں ٹردے۔ تے موٹر سائیکل اساں ٻئی گھندے ہیں، او موٹر سائیکل وی تہاکوں ݙکھینے ہیں، اوندی خاطر ہی ویندے پئے سے۔ تے نال یوٹیوبر کوں وی تاں ملݨے۔ تو ویورز، آپ دیکھ رہے ہیں کہ میں نے اس بھائی کو چینل بنا کر دیا ہے اور اس کے چینل کا نام ہے کم والا منڈا۔ تو ابھی یہ نیو ہے، تھوڑی بہت غلطیاں بھی ہوں گی، تو آپ نے اس کو معاف کرنی ہے اور اس کے چینل کو بھرپور سپورٹ کرنا ہے۔ تو انشاءاللہ یہ اچھی اچھی ویڈیوز بنائے گا اور یہ بھی میری طرح بھٹے پہ کام کرتا ہے، ایک مزدور آدمی ہے، غریب آدمی ہے، تو آپ لوگوں نے اس کو بھرپور سپورٹ کرنا ہے۔ تو انشاءاللہ یہ بھی آپ لوگوں کو اچھی اچھی ویڈیوز بنا کر دکھائے گا۔ ویور، تساں محمد شاہد یوٹیوب سے تو ان کوں تاں مل ڳئے وے۔ تے جیڑھے اے ہے بھائی، جیڑھا تہاکوں ݙسݨا پیا موٹر سائیکل تے، موٹر سائیکل تے میں، اے موٹر سائیکل ہے بھائی۔ موٹر سائیکل تے ڄلدے پیوں گھر، تے تہاکوں ڄل تے ایندا انٹرویو کرویندوں۔ تے بقایا اے بھائیے دا رشکہ ہے پیا، تے ملتان جیڑھا کم شم کریندے، تے بقایا دا ڄل تے گھر کریندے۔ ویور، گݙی گھن، موٹر سائیکل گھن تے گھر آ ڳئے سے۔ تے ݙیکھو، اے آ ڳئی ہے 15 ماڈل ہے پئی۔ تے گݙی تساں ݙیکھ گھدی ہے، تے ہݨ تساں سوچیندے ٻیٹھے ہوسو اے کتنے دی ہے۔ تے تہاکوں ایندے پیسے وی ݙسا ݙیندوں۔ اساں ایندے کوں گھن آئے سے 60,000 روپے دی۔ تے تساں ݙسیسو کہ ساکوں صحیح ہے یا گھاٹے اچ ہے پئی۔ تے اڄ دی ویڈیو دا کریندوں اتھائیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙی ویڈیو کوں لائک کریسو۔ انشاءاللہ ملتے ہیں پھر اگلے ولاگ میں۔ اللہ حافظ۔